تباہی گورنمنٹ رہی ہے۔ ٹھیک ہے، اے سارے تحریک انصاف ہے۔ کتنے وݙے مخالف ہن مولانا۔ اور مولانا فضل الرحمان دا گھر ڈیرہ اسماعیل خان انہاں دے صوبے دی حکومت وچ ہے۔ زور لایا نے ایڑی چوٹی دا، ہک ٹیڈی تے ہک ٹکے دی کرپشن ہی مولوی دے پتر دی ثابت نہیں تھئی۔ نعرہ تکبیر، قائد جمعیت مولانا فضل الرحمان، قائد ملت اسلامیہ مولانا فضل الرحمان، قائد جمعیت مولانا فضل الرحمان، زندہ باد۔ جمعیت علماء اسلام۔ میں اپݨے ضلع چ یہ ڳالھ آکھی ہے اور پورے ملک چ یہ ڳالھ آہدا ہے، جتنے انہاں دے پرانے منسٹر شنسٹر، جتنے اے وزیر شزیر سارے ودن، انہاں کوں میں آہدا بھئی جلسے چ تے تساں ایویں ٻانہاں چڑھا کے آہدے وے مولوی ملک کھا ڳئے۔ تقریراں چ تے تساں ہا ہا گھتی کھڑے وے جی چور ہن، فلاݨے ہن، فلاݨے ہن۔ ایں پیو دے خلاف کوئی عدالت چ کیس گھن آؤ نا۔ ایکوں تاں بھݨویا بݨ کے 10 سال ٻیٹھے رہے۔ ہاں، ایکوں تاں کوئی رولا کوئی نہیں۔ جلسے چ مولوی ملک کھا ڳیا ہے، مولوی اے رولا پاتا ہے، مولوی اے کیتا ہے۔ اڄ 10 سال حکومت تہاݙی ہے صوبے چ۔ اے ساڈھے چار، 4 سال حکومت تہاݙی آئی ہے، مرکز اسلام آباد وچ ایجنسیاں تہاݙے کولوں، اچھا، ادارے تہاݙے نال، او یکی اسٹیبلشمنٹ دی آئینی، غیر آئینی مدد تہاݙے نال، عدالتاں دی یاری تہاݙے نال، نیب تہاݙے نال، ایف آئی اے تہاݙے کولوں، اے سارے ادارے ہن۔ پتر ہمت کرے نا، مولوی تے 2 روپے تے ثابت چا کرے۔ کوئی شے کوئی نہیں۔ کئی شے کوئی نہیں۔ اے صرف ایویں الاوݨ دے ڳالھیں، ایویں ݙساوݨ دے ہن۔ اے شودے ایویں نہ کرن تے انہاں دی ڳالھ سݨسی کون؟ اس ویلے کوئی پتر مولوی بڑا پرامن ہیوے، کرپشن توں پاک ہیوے، اور مولوی یقین منو دنیا چ عزت گھدی ہے، آخرت چ عزت گھدی۔ اور مولوی نال نہ چھیڑن تو بہتر ہے، ورنہ یقین منو حالے تک کوئی ننگا تھی ڳیا تے کوئی گڈا لولا تھی ڳیا، کوئی اٹھی کے ٹر نہیں سڳدا، ہک مولوی نال کھڑاوݨ ہے۔ میکوں آہدن ملک دی معیشت کݙݨ سنبھلیسی؟ میں کہا، اے 4 مہینے کول ایندی ڄنگھ نہیں سنبھلیندی پئی۔ جیڑھی اپݨی ترٹی ہوئی کوڑی سچی ہے، تے ملک دی ڄنگھ 4 سال ہی تروڑی ہے، او جلدی سنبھلیسی؟ او ہݨ نال 8 مہینے جو کیتا ہوئے، وکھے کیتا ہوئے دا کیا مطلب ہے؟ اے اپݨی 8 مہینے چ اپݨی ڄنگھ نہیں سنبھال سڳا۔ پتہ او سچی تے ترٹی ہے کہ کوئی نہیں ترٹی، حالے تے اے وی کوئی نہیں پتہ۔ تے ملک دی ڄنگھ جیڑھی بھنی سی، ایویں سوکھی سنبھلیسی؟ اے پٹیندے ہاسے اساں 2013 اچ، 14 اچ، 15 اچ، بھئی ایندی حمایت نہ کرو، ایکوں نہ گھناؤ، اے لک کر سٹیسی، نااہل ہی ہے، نالائق ہی ہے، ککھ نہیں آندا انہاں کوں۔ اوہو کم کیتا نے۔ توشہ خانے، ہݨ تساں اندازہ لاؤ، ٻیا ملک والا گھڑی ݙیوے، اے اوکوں ویچ کے پچھے ݙیکھاں کیڑھی دکان تے پیسے زیادہ ملدے۔ ہاں؟ اے حال ہے، انا للہ و انا الیہ راجعون۔ اسحاق وادے نہ صاحب، او کرپشن توں پاک گھن کے آیا۔ اچھا، ہک نہیں، کئی گھڑیاں۔ میں حیران ہاں، میں لسٹ پڑھی ہے ایف آئی اے دی، جیڑھی انہاں توشہ خانے چ ݙتی ہے، اوندے چوں ساݙا او جیڑھا افغانستان چ 1000 دا کارپٹ ملیا نا، او وی گھن ڳیا۔ 1000 روپے۔ حقیقت وچ 1000 روپیہ اوندے تے لایا، او وی چا ڳیا۔ 35، 35 روپے دے گلدان ہن، او وی چا ڳیا۔ جیں 35 روپے دا گلدان نہیں چھوڑا، اے اڳوں ملک دا خزانہ چھوڑا اس؟ جی ساری اندھی قوم پچھوں تھی کر نہیں سی، کرپشن توں پاک ہے۔ اے کرپشن توں پاک لوگ ہیں۔ تے اسی وجہ کولوں مولوی پرامن ہیوے، تے ایکوں دنیا چ من گھنسو تے آخرت چ من گھنسو، اللہ پاک تہاݙے سارے تے اچھائی دا عمل فرمائے۔ سوال، میں نے اپنی بہن کو وراثت میں حصہ دیا، بہن نے معاف کر دیا، اب میرے لیے لینا جائز ہے یا نہیں؟ یہ معاف